اچھا جی، ہیٹر آلی شاپا چ آئی آں تاں کیونکہ مکی ہیٹر چاہینا وا۔ اچھا، تساں مکی اے ٹو زیڈ سودا بائی کے دیو، میں تکاں سی پتہ ہے سودا بننا یا کون۔ پریساں لوانیاں ہونے سی۔ تازہ تازہ مولی، گاجر، مٹر۔ یہ دیکھیں، چھوٹا سا بیٹا کام کر رہا ہے۔ میرپور اچھو تاں سموسے تے پکوڑے نہ کھنو تے۔ اچھا جی، اس وقت اساں گھر آئی گئے ہاں۔ السلام علیکم، کیا حال چال ہے ساں سارے؟ امید کرنی ہے ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ تساں سب کی اپنے حفظ و امان وچ رکھے۔ اج نی جیڑی ویڈیو میں تساں نال شیئر کرساں، اج ماڑا دوسرا دن ہے پاکستان وچ۔ تے کل تک تساں کی پتہ کہ رات ہوئی گئی سی، اساں نی میرپور جان نہیں سی ہویا، تے فون نہیں ایکٹیویٹ ہویا، انٹرنیٹ کونی، تساں کی پتہ انٹرنیٹ نہ ہوئے تے گزارا کونی ساڑا۔ تے سم ایکٹیویٹ کرانی ہے، پھر گروسری وغیرہ نہیں ہے، تے ہن میرپور جلے آں، تے باجی آنے سن آج ریڈی ہوئی کے، تے گڈی نہ آنے سن، پرابلم سالو ہوئی ہے، تے ہن جلنے آں پھر باجی نے گھر، تے تساں کی کھڑنے آں میرپور، تے تساں کی دسنے آں اپنا میرپور شہر۔ یہ ہے جی جنت۔ باجی نے گھر پہنچی آئی ہاں۔ تے اے بیٹھی ماڑے نال گپاں لانی پئی ہے۔ تے باجی ریڈی ہونے پے، تے ہن جلنے آں، پھر تھوڑی دیر بعد جلے ریڈی ہو جانے۔ اے جنت نا بھائی ہے۔ کونین؟ کونین ادھر آؤ۔ ادھر آؤ۔ یہ کونین ہے۔ اور یہ حجاب ہے۔ یہ بڑی ہے سب سے، ہے نا؟ ان کی بیبی، نیو بورن بیبی بھی ہے، جو اس کو لے، اس کی ویڈیو بناؤ۔ یہ پانچ بہن بھائی ہیں ماشاءاللہ سے، چھوٹے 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 ہیں سارے۔ اور یہ بہت کیوٹ ہے۔ جنت، ادھر دیکھو۔ I love you. You're so cute. You're so cute, baby. سو رہی ہے؟ اچھا۔ چلو جی، اللہ نا ناں نکلنے، اللہ خیر کرے۔ بسم اللہ، بسم اللہ۔ چلو، سبے جو ہماری نہیں۔ یہ دیکھیں جی، یہ ہے منگلا ڈیم۔ منگلا ڈیم کے نظارے کریں، یہ دور گیا ہوا اس وقت، جلے اوپر آیا ہونا تو اتھا بالکل نال ہی لگے ہونا۔ اے اساں نا برج، تے اے اساں کی ملانا میرپور دے نال۔ ادروائز اساں جڑا نا، او بالکل مڈل وچ آں، چار چفیری اساں نے منگلا ڈیم ہے۔ خوبصورتی دیکھو منگلا ڈیم کی۔ اچھا جی، اس وقت اساں نانگی پہنچی آئے ہاں، تے اے نانگی ہے، تے اتھے فروٹ، سبزی، گروسری ساری جساں جسلے وی کنی ہونی ہے، اتھے کننے آں۔ تے اے رکشے شکشے کھلتے ہوئے نا، اپنی جاباں کی ویٹ کرنے پے، اگے جلنے آں اور اپنی گروسری نی شاپنگ کرنے آں۔ بہت ہی مشکل ڈرائیونگ ہے اتھے۔ ادھروں بندہ بڑسی، ادھروں رکشہ بڑسی، ادھروں موٹر سائیکل بڑسی، تے او ادھروں واک کرنے والا روڈ ہے، بڑی اسی تاکسی وے، میں یہ پہلے جاساں، تساں پچھے ہی رہ جاؤ، مینوں پہلے جان دیو۔ پہلے ساریاں تو کرنسی ایکسچینج کری کے پھر ہی کوئی کم ہوسی۔ تھینک یو۔ 300۔ اچھا جی، ہیٹر آلی شاپا چ آئی ہاں تاں کیونکہ مکی ہیٹر چاہینا وا، سردی بہت ہی ہے، ہیٹر جیڑا بہت ضروری ہے۔ تے اے والا تکیا ہوا، دیکھو ہاں کیسا ہے۔ 6000 روپے نا۔ ٹھیک ہے یا مہنگا ہے؟ یہ کمنٹ کر کے دسے۔ چلو جی، اس کا کریں۔ اچھا، یہ والا بھی ہے، فین والا۔ کیا ہے اس کو، کیا بولتے ہیں؟ فین کی طرح نظر آتا ہے۔ ہاں۔ ڈش ہیٹر۔ ڈش ہیٹر، اچھا جی۔ ہیٹر ٹیبل فین۔ اچھا، اتنا لمبا نام ہے اس کا۔ تو یہ کتنے کا؟ 3500 روپے فائنل۔ 3500 روپے ہے جی فائنل۔ یہ تو ساڈے گھر ہے نا، اس سے مجھے الرجی ہے، تو اسی لیے میں نے وہ والا چوز کیا۔ جی ہاں، پسند آیا تھا کنساں۔ تھینک یو۔ اے دس جی، دو ہیٹر اساں کندے۔ جیڑے ٹیسٹ کیتے سے نا، دو ہی چاہی کندے نے۔ اتھا فائدہ اے ہے کہ گڈی چ وی رکھی دینے۔ یو کے چ ہر کم آپو کرنا پینا ہے۔ اچھا جی، گروسری نی شاپا چ آئے آں تے ہن ساری گروسری نی اتھوں اے ٹو زیڈ۔ کہنا کہ بھائی درمیانے موٹے ہیں۔ ٹھیک ہے۔ 380 نے کلو۔ ٹھیک ہے، اچھا۔ دھڑی یا کلو؟ دھڑی چاولاں نی نہیں ہونی، کلو ہونے۔ ٹھیک ہے۔ اچھا، تساں میکی اے ٹو زیڈ سودا بائی کے دیو، میں تکاں سی پتہ ہے سودا بننا یا کون۔ چاول بائی چھوڑو 2 کلو۔ اچھے والے بائی۔ 21665۔ دال ماش 1 کلو، چنا دال۔ دیکھو جی، پاکستانی چینی۔ تکو جی، دالاں شالاں، مسالے لگے ہوئے ادھر، سارا کچھ مل جاتا ہے سب۔ جیسے نے اساں آئے تاں رش پے گیا، رش، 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 رش۔ یعنی کہ ٹائم ہی نہیں ہے ہن اساں واسطے گروسری پیک کرنے۔ دالاں شالاں جڑیاں نا بنوانیاں پینیاں انہاں کول۔ اچھا جی، یو کے جی لے ٹری آں تے اس لے وی ٹرالی بھری کے سودے نی۔ اتھے وی تساں تکی سکنے ہو۔ بس سودے نا رولا ہر پاسے۔ گروسری ساری ہوئی گئی ہے ماڑی۔ پریساں لوانیاں ہونے سے۔ تے ہاں، یہ گروسری ہے۔ ہن پیسے تکنے ہیں۔ تک کتنے بنتے ہیں؟ 13,200۔ 13,200۔ ہلا، باقی۔ انڈے اگے رکھنے پیسے۔ تازہ تازہ مولی، گاجر، مٹر، شلجم اور ساتھ میں ٹنڈا۔ یہ میں بیچ نہیں رہی، یہ میں آپ کو دکھا رہی ہوں کہ میں سبزی کی دکان پہ آ گئی ہوں اور یہاں سے ہم لیں گے ابھی سبزیاں وغیرہ۔ اور یہ فروٹ بھی ہے ان کے پاس۔ یہ دیکھو، تازہ مالٹا، ویری جوسی، ویری فریش۔ اچھا، تازہ والا، مزے کا۔ یہ پرانا تو ہم وہاں بھی کھاتے رہتے ہیں۔ بالکل تازہ ہونا چاہیے، فریش۔ 1 کلو مٹر۔ 1 کلو؟ جی۔ 1 کلو مٹر؟ جی۔ 1 کلو انار۔ اچھا والا دینا، تازہ والا۔ 1 کلو۔ جی۔ کھیرا 1 کلو۔ بھائی، یہ ڈالتے جائیں نا، جلدی کریں نا، میں لیٹ ہو جاؤں گی۔ وہ بھیا انتظار کر رہے ہیں۔ صبر رکھنا۔ مولی۔ یہ دو دے دیں۔ اور کوئی چیز؟ 1 کلو سیب۔ ٹنڈا دے دیں 1 کلو۔ شملہ؟ ٹنڈا۔ ٹنڈا 1 کلو۔ ہاں، کیلا کتنا؟ 1 درجن۔ اور؟ بس۔ ریٹ لگائیں اور وہ 500 کا 50 50 دے سکتے ہیں؟ 500 کا 50 50 مل جائے گا۔ ہاں، وہ دے دیں پلیز۔ ہاں، 2100 روپے دیں۔ اچھا۔ یہ دیکھیں، چھوٹا سا بیٹا کام کر رہا ہے۔ مانگنا بہت بری بات ہوتی ہے، کام کرنا اچھی بات ہوتی ہے، اس میں برکت ہوتی ہے۔ پیاز آلو بیچنا پیا ہوا بیٹا چھوٹا جا، ہے نا، پاپا کی ہیلپ کر رہا ہے۔ ویری گڈ بوائے۔ گڈ بوائے۔ کتنے سال کے ہو؟ میں 11 سال۔ 11 سال کے، ماشاءاللہ۔ یہ اس کا چوتھا سکول یہ ہے اس کا۔ چوتھا سکول ہے۔ بہت بزی لائف ہے۔ یہ ادھر ٹیوشن پڑھتا ہے پیازوں کے ساتھ، اب چھٹیاں ہوئی ہیں۔ اچھا، اچھا، اچھا۔ آلو بھی دیں اور لہسن بھی، ادرک بھی۔ آلو کتنے، دھڑی پاؤ گے یا آدھا دھڑی؟ آدھی دھڑی دیں۔ پاگل ہو گیا۔ ادرک، ادرک ڈالیں ایک پاؤ۔ کتنے پیسے؟ 5 کلو ہے۔ 5 کلو، 2، 2.5 کلو آلو۔ 1200، اس کا 150 لگا، اور 1350، 1350۔ یہ چینج کرو نا ذرا۔ 1350، 15، 15، 1800۔ 1800؟ اچھا۔ اس ٹائم اساں پاکیزہ بیکری آئی گئے ہاں، تے میں کہیا تساں کی میں دسنی ہے پاکیزہ بیکری نی بیکری کتنی فریش لگنی پئی ہے۔ اے پتہ کونی کیڑی حالت وچ بنائی نے۔ میں کہیا چنگا زوم ان کری کے تساں کی میں اندر تک کھڑنی ہے بسکٹ نے۔ بندہ کانی اکھی نال تکنا سی، باجی ویڈیو بنانی ہے، میں کہیا تکنا ہے تے پھر تکنا رو۔ باجی تے ویڈیو بناسی آ۔ اے دسو کوکونٹ بسکٹ کس کی پسند نے، اے جڑے پنک پنک نے۔ کلر وی سوہنا نے اور ٹیسٹ وی بڑا مزے نا ہونا نے کوکونٹ۔ اور کریم رول وی نائس ہونے۔ ادھر میں تساں کی میں کیک شیک وی دسنی آں، چاکلیٹ کیک وی ہے اس نے، فروٹ کیک وی ہے اس نے، ڈفرنٹ ڈفرنٹ ورائٹی سی انہاں کول۔ میرے پر اچھو تاں سموسے تے پکوڑے نہ کھنو تے اے تاں ہوئی نہیں سکنا۔ تازہ تازہ بننے پے، ادھر بننا پیا وے کھوا، تکے کڑا چڑھیا کھوئے نا۔ اور ادھر جلیبی، کھجوراں، پکوڑے تے سموسے۔ جلیبی کھائی کے مرنا پیا۔ چا مکی کنڈا پکوڑا دیو تے پھر دسو پیسے۔ اور مڑے کھانے تے دین۔ کھاؤ، کھاؤ۔ فائنلی اساں سلنڈر چانے واسطے آئے، اساں جڑا جانی دے کے گئے ساں، تے سلنڈر لین واسطے گئے بھائی عنایت۔ اج جڑا نا ساڑا کم گروسری کمپلیٹ ہوئی گئی، شاپنگ تے سودا بادا سارا آئی گیا۔ تے ہن اساں نا چولہا شولہا بل پیسی انشاءاللہ۔ اچھا جی، اس وقت اساں گھر آئی گئے ہاں، تکی سکنے اساں شام نیاں اذاناں وی ہونیاں پیاں۔ اساں آندے سن پکوڑے سموسے نال کیک شیک تے مہمان آئے نے جڑے باجی ماڑی، جنہاں نال میں دیہاڑی شاپنگ کرنے واسطے گئی ساں، پھر میں چائے شائے بنائی انہاں واسطے، ٹھنڈ ہوئی گئی ہے۔ تے آئی جو پھر چلاں۔ چائے نوش فرماؤ جی، اج پہلے دن اساں نے گھر کوکنگ ہوئی ہے، مہماناں واسطے چائے شائے بنائی ہے اچھنے ساتھ۔ سلنڈر نہ کوئی بھائی، سلنڈر لایا ہوا ہے اور کوکنگ کیتی ہے، چائے کوکنگ کیتی ہے ہم نے۔ نہ، وہ کو نہیں کھولیا لے۔ اے دا جی جائی رہے واپس، گروسری ان لوڈ کرائی کے۔ تھینک یو ویری مچ جی، پہلے دن نی شاپنگ کروائی ہے۔ پہلے دن والی جڑی ہے، وہ بہت زیادہ مشکل ہونی ہے، بہت زیادہ ہونی ہے، اور سارے پاسے دھیان مارنا پینا کہ کوئی چیز رہی نہ جائے، کیونکہ ایک بھی چیز رہے گی نا، تے پھر آنڈی نہیں پکدی۔ تے اے دا ہن شاماں نا ٹائم ہوئی گیا، تے واپس جائی رہے گروسری لائی۔ تھینک یو۔